السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ۔ جی دوستو، اڄ والی جیڑھی میری کہاݨی ہے نا، جیڑھی میری ویڈیو ہے اڄ دی، اے سپیشل انہاں لوکاں واسطے ہے جیڑھے اپݨیاں بیویاں کوں یا اپݨے گھر دی فیملی دیاں عورتاں کوں گھن کے سوشل میڈیا دے اتے آ ڳئے۔ اے انہاں واسطے ہک سبق آموز ویڈیو ہے۔ دوستو، ایسی ویڈیو بندہ بݨاوے جیڑھی بندہ اپݨی فیملی they وچ ولا ٻہہ کے ݙیکھ وی سڳے، کیونکہ ہݨ جیڑھی اساں ویڈیوز بݨیندے ہیں، اے ساݙے گھر والے وی ݙیکھن، ساݙے بیٹے وی ݙیکھن، رشتہ دار وی ݙیکھن، تاں بندے کوں شرمندگی نہ تھیوے۔ تاں ہݨ لوک ݙیہدن بھئی فلاݨے بندے یار بڑا پیسہ کماندا پئے، ویلا منڈا بڑا پیسہ کماندا پئے، او لئی والا خضر عمر بڑا پیسہ کماندا پئے۔ اس دی ݙیکھا ݙیکھی لوک ݙیہدن بھئی وݙیاں وݙیاں گݙیاں، یہ وہ، ݙیہاڑاں دے وچ اے امیر تھی ڳئن، اسیں امیر تھیوں۔ ایویں ہک بندہ ہئی منڈی بہاؤالدین دا، اس دا ناں ہئی افضل۔ ہک ہوٹل دے اتے نوکری کریندا ہئی۔ ݙو اوندے ٻچے ہن، بیوی اس دی ہئی، اوندا ناں ہئی فہمیدہ۔ کرائے دا مکان۔ ݙیہدا ہئی لوکاں کوں، یار، اے لوک تاں سوشل میڈیا تے بڑا پیسہ کماندے پئن، میں وی کیوں نہ پیسہ کماواں سوشل میڈیا دے اتے۔ اوں ہوٹل دی نوکری چھوڑ کے تے گھر آ ڳیا۔ اتھاں ہݨ اس یوٹیوب چینل بݨایا۔ اتھاں وت او فیملی ولاگنگ شروع کر ݙتی۔ کہ ہݨ گھر توں ٻاہر نکلدا پیاں، انج تھیندا پئے، اونج تھیندا پئے۔ او چینل اوندا نہیں چلا۔ ہݨ بھئی کیا کراں؟ اس فیصلہ کیتے کہ اپݨی بیوی کوں گھن کے آواں۔ او بیوی کوں اوندی آئی ہے، لیکن وت چینل نہیں چلا۔ وت اوں کی کیتے، ٹک ٹاک they اتے بݨا نا ویڈیو بݨاؤں، اتھوں وائرل تھی ویسوں۔ وت انہاں کی کیتے، ٹک ٹاک they اتے اکاؤنٹ بݨا کے اتھاں اس اپݨی بیوی کوں آکھیا بھئی تیں ویڈیو بݨاوݨی ہے، تیکوں لوک ݙیکھسی۔ اس کوں تنگ کپڑے پوائن، جیڑھے تہاکوں آپ کوں پتہ ہے۔ اس توں بعد جیڑھا ہے نا، او جیڑھی بیوی ویڈیو بݨیندی ہے نا، او ڈبل میننگ، ذو معنی فقرے۔ یعنی کہ ہک ڳالھ کرݨی، اوندے ݙو مطلب نکلے۔ لوک ݙیکھیں۔ باڈی لینگویج ہی اس دی بڑی عجیب جئی، جیویں کہ اخلاق توں گری ہوئی۔ فحش قسم دی ویڈیو بݨاوݨی، فحش قسم دے اشارے کرݨے۔ وت اس کوں اوندے خاوند آکھیا بھئی ایویں کر، توں ٹک ٹاک تے لائیو آ، اوندے وچ پیسے بݨسن۔ اس توں بعد او ٹک ٹاک they اتے لائیو آوݨا شروع تھی ڳئی۔ ڈبل میننگ فقرے، ڈبل میننگ ڳالھیں، لوکاں نال وت کمنٹس تے رابطے، یہ وہ، جیڑھلے بندہ لائیو ٻیٹھا ہوندا تاں۔ دبئی دے وچ ہک بندہ ہئی، امجد ناں ہے، ہئی پاکستان دا، دبئی رہندا ہے۔ اوندے نال اوندی ہیلو ہائے کجھ زیادہ تھی ڳئی۔ ہݨ ایندے وچ خاوند کوں پتہ کونی، افضل کوں علم کونی۔ ہݨ تہاکوں پتہ جیڑھی عورت سوشل میڈیا تے آئی ٻیٹھی ہے، ایکوں لکھاں کروڑاں بندے ݙیہدن، لکھاں کروڑاں تک ویڈیو ویندی پئی ہوندی ہے، تاں صاف ظاہر ہے اتھاں چانس تاں ہن عورت دے پھسلݨ تے۔ کتنے کتنے شاطر بندے ٻیٹھے ہوندے نے اڳوں۔ بہرحال ہک بندے کوں پھسا گھدا ہے۔ انہاں دی جیڑھا نا نمبر ہک ٻئے نال ایکسچینج تھی ڳئے۔ لمبیاں لمبیاں کالاں تھیوݨ لڳ ڳئین، ساری ساری رات ڳپاں لڳدیاں ہن۔ اس توں بعد جیڑھا نا، اوں بندے آکھیا بھئی میں پاکستان آنا، میکوں مل۔ او دبئی توں پاکستان آ ڳئے۔ پاکستان آئے، ہک ہوٹل تے انہاں دی ملاقات تھئی ہے۔ ہوٹل تے وت جیڑھا کمرہ بک ہے، جیڑھی ملاقات ہے بھئی، تسیں سمجھیندے وے۔ اس توں بعد جیڑھا ہے، وت انہاں دیاں ملاقاتاں دا سلسلہ شروع تھی ڳئے۔ اے جیڑھا ایہو پچھلا مہینے اکتوبر والا، اسے پچھلے مہینے اکتوبر دی ڳالھ ہے، مہینہ نہیں تھیا۔ اس توں بعد اس آکھیا بھئی توں ہݨ میݙے نال شادی کر۔ اوں آکھیا میکوں تاں خاوند طلاق نہیں ݙیندا، ہݨ کیا کروں؟ اتھاں انہاں پلاننگ کیتی ہے بھئی ہݨ ایویں کروں بھئی افضل کوں سروں مکاؤ، کوئی ڳالھ کوئی۔ انہاں دا سارا پروگرام بݨ ڳیا، پلاننگ بݨ ڳئی ہے۔ اس توں بعد اوندی بیوی آکھیا بھئی میں اماں دے گھر ونڄݨا ہے، تے ساکوں چھوڑ آ۔ ہݨ ایندے ݙو ٻچے وی ہن۔ ٻچاں کوں ٻلہائس موٹر سائیکل تے، بیوی کوں ٻلہائس، روانہ تھی ڳئے۔ اڳوں ڳئے تاں او امجد جیڑھا نا، اس ہیلمٹ پاتا ہویا تے کالے رنگ دا، تے اپݨا یعنی کہ چہرہ چھپا کے، شناخت چھپا کے، نال آ کے تے اوکوں فائر مارس افضل کوں۔ تے ایندی بیوی کولوں پرس چھک کے تے ڳیا۔ بھئی ڈکیتی تھی ڳئی ہے۔ 15 تے کال کیتی نے، پولیس آ ڳئی ہے۔ ڈکیتی دا پرچہ تھی ڳئے، تھاݨے تے لڳے ڳئے۔ پولیس والاں وقوعہ ݙٹھا ہے، نال کیمرہ ہک ہئی، اوندی CCTV گھدی نے، انہاں دے بیان اوندی بیوی دے گھدے نے۔ اس توں بعد جیڑھا نا انہاں پولیس والاں CDR کڈھوائی ہے ݙوہاں میاں بیوی دی۔ جیڑھے بیوی دے ݙٹھا نے کال ریکارڈ تے، تے بڑیاں لمبیاں لمبیاں کالاں ہن۔ ہک بندے نال ایندا رابطہ ہے تے ٻہوں اچیاں اچیاں کالاں تے بڑیاں لمبیاں ڳالھیں تے۔ انہاں آکھیا بھئی اس بندے دے وچ رولا ہے۔ اوکوں ٹریس کیتا نے امجد کوں، ایڈریس اوندا سارا لوکیشن گھن کے تے ونڄ کے اوکوں اریسٹ کیتا نے، نپ کے نے تھاݨے تے۔ ہاں بھائی، کہ تیرا ایندے نال کیڑھا تعلق ہے؟ جیڑھے روایتی طریقہ استعمال کیتا نے تاں اس ݙسیا بھئی میرا ایندے نال اے تعلق ہے تے اے شادی کرݨا چاہندی ہئی میرے نال، تے اس میکوں آکھیا میرے خاوند کوں توں مار، میں ایندے خاوند کوں مار ݙتا ہے۔ دوستو، اوندے ݙیکھو ݙو ٻچے، ہݨ او فہمیدہ گرفتار تھی ڳئی۔ ہݨ او کن تے ڳئے؟ اوندے ٹک ٹاک اکاؤنٹ تے، جیڑھا حق حلال دی نوکری کریندا ہوتا ہئی ہوٹل دے اتے، او گندی ہے۔ اس طریقے نال اس آکھیا میں امیر تھی ونڄاں تے میں اس طریقے نال پیسے کما گھناں، چوکھا امیر تھی ڳئی۔ حق حلال دا تھوڑا ہی ہے، بھاویں ٻچاں کوں تاں پلیندا پیا ہئی، اپݨی زندگی تاں محفوظ ہے۔ سوشل میڈیا دوستو کتنے بندیاں دی جان گھنی ڳئی۔ خاص طور تے ٹک ٹاک ٻہوں زیادہ جیڑھا ہے نا، اے لوکاں دا دشمن بݨدا ویندا ہے۔ لوک ہک ٻئے کوں آ کے دھمکیاں ݙیندن، کوزے ݙیندن، دنیا توں لڳے ویندن۔ ہݨ انہیں جیڑھا طریقہ کار اپنایا ہے امیر تھیوݨ دا، اے کوئی جائز طریقہ تاں نہیں۔ تے ہݨ جیڑھے سارے بھرا فیملیاں سمیت آ کے ویڈیو کھڑے بݨیندن، عجیب عجیب ڳالھیں کریندن، یقین کرو کہ اساں مرد ہیں، بعض اوقات ساکوں وی شرم آندی ہے کہ یار اے لوگ کیا کریندے پئے۔ ایویں ویڈیو بݨیندی جیویں اے کھڑے بݨیندن۔ ویڈیو بݨاؤ، کم از کم اس حساب دی بݨاؤ کہ تساں ولا اپݨی فیملی ٻہہ کے اس کوں آپ وی ݙیکھ سڳو۔ فحش ویڈیو بݨاوݨ دا کیڑھا تک بݨدا ہے؟ اوں بندے دی کیڑھی عزت ہوندی ہے؟ جیڑھا انہاں دی ویڈیو ݙیہدے کھڑوتے، انہاں دے رشتہ دار، یہ وہ، انہیں فیملی نال تاں رشتہ ہی کوئی نہیں کریندا، حقیقت والی ڳالھ ہے۔ اللہ پاک ہر مسلمان کوں ایجھے برے رستے توں اللہ پاک بچاوے۔ اللہ پاک جیڑھے سارے اے بھرا ہن، جیڑھے اپݨیاں بیویاں کوں، بھیݨیں کوں نال لا کے سوشل میڈیا تے آئے کھڑوتن، اللہ پاک انہاں کوں وی ہدایت دا رستہ ݙکھاوے چا۔ ساݙا اسلام تاں آہدا ہے کہ عورت دی آواز، عورت دی آواز گھر توں ٻاہر نہ ونڄے۔ لیکن اتھاں تاں وت نظام ہی ایہ تھی ڳئے۔ ہر کوئی پیسے دے چکر اچ، بھئی پیسے کماؤں، پیسے کماؤں، بھاویں عزت راہوے تے بھاویں نہ راہوے۔ دوستو، عزت بہت بڑی شے ہے۔ زندگی اچ کݙاں انسان کوں اپݨی عزت دا سودا نہیں کرݨا چاہیدا۔ عزت دے اتے کوئی کمپرومائز کونی، حقیقت آلی ڳالھ۔ میں مرد ہاں۔ یقین کرو کہ بعض اوقات کوئی ایسی ڳالھ، کوئی کمنٹ وغیرہ آ ویندا ہے، اساں آپ ڈس ہارٹ تھی ویندے ہیں۔ جیڑھے ایجھے ویڈیوز بݨیندے، انہاں دے تلے کمنٹس پڑھ کے ݙیکھو، لوگ انہاں کوں ڳالھیں کڈھدے، مندے کڈھدے لوگ، ننگیاں ننگیاں ڳالھیں کڈھدے انہاں کوں۔ کیڑھی غیرت ہے انہاں دے وچ؟ کوئی غیرت رہ ڳئی؟ اے بے غیرتی دی کمائی کول بندہ ٻݙ مرے، او بہتر ہے۔ جی دوستو، اے ہݨ میں تہاکوں ایندے وچ کیڑھا پیغام ݙیواں، تساں آپ سمجھدار ہی۔ تے اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ انشاءاللہ زندگی رہ ڳئی تاں کل نویں ویڈیو دے نال حاضر تھیساں۔ اڄ تھوڑا مصروف ہامی، کنسٹرکشن دا کم تھیندا پئے۔ اڄ لنٹر جیڑھا ہے نا اپݨے مکان دا پاتا می، تے تہاکوں ویڈیو ݙکھائیندا لنٹر دی، تھوڑی جتنی ہے منٹ ݙو دی، او تساں ݙیکھو۔ تے میکوں اجازتاں، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔